Salam alaykoum wa rahmatullah. On a le chapitre 11, le roman Il était une fois un vieux couple heureux. Chapitre 11, Kebdam la page 76, Kebdam la page 79. Donc, chapitre Kser Bzef, Kamel. Alors, pour titre, pour choisir un titre à ce chapitre, Mumkin Nardo, les touristes. Les touristes, les Houma, Souya. غنشوفوا في هذا الباساج في هذا الشابيتر دي توريست سياح اللي غيجيو من الولايات المتحده الامريكيه غيجيو يزوروا هذا لو فيلاج فين كاين بوشعيب لو بيرسوناج برينسيبال اي سا اي سا فام وهاد لي توريست غنشوفوا غادي يتلاقاو بوشعيب لو فيو دونك بوشعيب دورمي paisiblement seul le chant de certains oiseaux qui nidifiaient déjà et le braiement d'un âne solitaire dominait ce calme après-midi d'hiver. Donc on a baqi fasl chita l'hiver. On a vu les chapitres passés qui étaient sur la qasawa de cette fasl chita. La bruine ayant cessé de tomber, un soleil doux lustrait le vert tendre des feuillages. Comme les nuits étaient fraîches, bima an layali kanu bardin, Bouchhib et sa femme mangeaient et dormaient dans le petit salon. بوشعيب ومراتو كياكلو كينعسو في واحد الصالون صغير كي افي اون فيو بانوراميك سور لا فالي. هاد لو صالون عندو واحد لا فيو واحد الاطلاله بانوراميك سور لا فالي كيطل على لا فالي على الوادي. انسي لو فيو بوتي ليكريغ لا جيست دو سان ميكونو. هكا في هاد الصالون بوشعيب كيتمكن يكريغ يكتب لا جيست يعني هاد الملحمه هاد القصائد اللي كيتكلم فيهم على واحد لو سان واحد الولي ميكونو غير معروف. كونت il ne traçait pas فاش بوشعيب نو تراسي با سور لو كايي دي كولي فاش ما كيكونش كيكتب الشعر شنو كيدير il هنايا بوشعيب il conversait avec sa vieille épouse كيجمع مع مراتو كيتكلم معاها comme il l'eût fait avec un homme cultivé كيتكلم مع مراتو بحال كيتكلم مع رجل مثقف. Et il lui apprenait des choses qu'elle ignorait ou كيعلم لها وكيتكلم ليها على حوايج هي كتجهلهم ou dont elle n'avait jamais entendu parler ولا كيتكلم ليها على شي حاجه ما عمرها سمعتها. Ce qui faisait qu'elle en savait plus sur les mystères du monde que les plus informés des villageois. هادشي اللي خلى ان هاد الزوجه ديال بوشحيب كتعرف شي حوايج اكثر من الشخص الاكثر العلم في الفيلاج كي نيكوتي كو لا راديو يعني كتعرف هي اكثر من اي واحد في الفيلاج كيسمع غير الراديو. سيت راديو بربير سون زوتر بروغرام كو دي شانسون يعني هنايا كينتقد هاد الراديو اللي كيدوز دي شانسون غير الاغاني توجور لي ميم يعني نفس الاغاني. Ceux qui connaissaient la langue arabe, rigoulna hnaya الناس اللي كيعرفوا اللغه العربيه فهداك الفيلاج حداك الفيلاج فيه الامازيغ شلوح pouvaient suivre des émissions كيمكنهم يتبعوا برامج mais ils étaient rares ولكن كانوا نادرين يعني هاد il على هاد الناس اللي كيعرفوا اللغه العربيه في الفيلاج. La majorité الاغلبيه des villageois était illettré et inculte. L'arabie fihom omiyoun, ma kiarfouch l'oral arabia. Et quand certains parlaient l'arabe, ou il a quand j'ai wahed fad nas de l'al village kiarf l'arabia, ils ne parlaient que le dialectal. Ma kiarfouch le dialectal, yani darija, machin l'oral arabia l'fosha. Pas l'arabe classique, en usage dans les médias. Hed radio, kesem l'oral arabia l'fosha. Oui, sans même savoir lire et écouter. Et écrire ou khama katarafch tqra wtkteb la vieille épouse de Bouchhib possédait une certaine culture katemtalek thaqafa yani mtqafa bfadl dial zouj diala li kijemma maaha w kihdar maaha et beaucoup de connaissances. Elle était visiblement heureuse yani la femme kant farhana saïda d'avoir un mari anna ykon ndha zouj tel que le vieux bhal le vieux bhal Bouchhib qui savait parler aux femmes, sachant que les autres, ou la vieille femme, que les autres n'accordaient aucune importance à leur
زيبوز، وهي عارفة أن الرجال الآخرين ما كيعطيو حتى أهمية للزوجات ديالهم هما. يعني هنا هاد لا في ايبوز ممكن نقول انها شانسوز، محظوظه دافواغ ان ماري. شوف معايا هنايا ماري زوج تيل كو لو فيو، مثل لو فيو بوشعيب. طو لو ماتان لو لوندومان لو غيد توريستيك، هنا غيجي واحد لو غيد توريستيك، واحد المرشد سياحي. اتيتري فان فوار لو فيو، هنا واحد لو غيد توريستيك غيجي لعند بوشعيب بور تونتي تونتي باش يحاول دو لوي كراء سا مول، غيجي يحاول يكري البغلة ديال بوشعيب. إل إتي أكومباني دو سانك جون أمريكان، كان مرفوق بخمسة ديال الشباب أمريكيين. إي إل شيرشي دوطخ بيت دي زان دو بروفيرونس، إل فولي فار أون روندوني دون لا ريجيون، بغاو يضربو دورة في المنطقة وخاصهم يكريو البهايم باش يركبو عليهم. تي فو لوي دي بيت بور لا جورني؟ ici c'est le vieux Bouchaïb qui est calme. Quel est le guide? Quel est le chemin de créer des bêtes? Oui, d'Bouchaïb. Et ta mule aussi? Vous voulez créer une telle bagnole? Ah, ça non. Ma mule ne connaît que son maître. Hein, y a Bouchaïb, regarde, il crée le bagnole de le guide. Quel est hein, fin après? Ma mule ne connaît que son maître. Le bagnole, mais qu'est-ce qu'elle fait? Moula. Ce sont des Américains. Je vais vous tirer. Il y a le guide touristique, avec le marchand سياحي, qui parle de Bouchaïb à les Américains, à les Américains, les gens qui viennent avec. Ce sont des Américains, répéta le guide. L'un d'eux vit ici. Il y a un homme qui vit ici, depuis 2 ans. Il fait un travail universitaire sur les us et coutumes. Il fait un travail universitaire. بحث جامعي على لي زو اي كوتوم، على العادات والتقاليد دان فيلاج بيان دو شي نو. اي إل في اكزاكتومون كوم لي جون، قال لي هاد الامريكي كيعيش بحال الناس ديال الفيلاج. كي لون اكسبتي اي بيان اكويي. إل مونج كوم او، قال لي كياكل بحالهم. سابي كوم او، كيلبس بحالهم. فا او سوك كوم او ادودان، وقال لي كيمشي للسوق بحالهم على الدار الحمار. لي كاتر اوتر، الاربعه الاخرين، هاد اربعه السياح الاخرين، فيان داميريك، جاو من الامريكان. ايل فول فوار لو بيي كي ديزتيل اي انكونو شيز او، بغا يعرفو المغرب اللي غير معروف عندهم. سي تو لي فوا مال فاغوتي، قال لي الا شفتيهم ما لابسينش مزيان، ما مهلينش في الحاله ديالهم، سي كي نو فول با غوسومبلي، حيت ما بغاوش يشبهوا à l'homme ordinaire de leur société. يعني ما بغاش يلبسوا بحال الناس اللي في المجتمع ديالهم الامريكي. Ce sont des contestataires، قال لي هاد الشباب هما مناهضون للحكومة، كينتقدوا الحكومة والسياسة ديالها. Il n'aimait pas la guerre، ما كيحملوش الحرب. Que fait leur pays en Asie؟ هنا كيتكلمنا على الفترة ديال الستينات، فاش كانت الولايات المتحدة الأمريكية كتشن حرب، une guerre en Asie، Asia du Sud-Est، يعني في الحرب ديال فيتنام. Ils sont contre leur président، هما ضد الرئيس ديالهم. Le Congrès et les généraux belliqueux، ils disent que ces gens-là envoient la jeunesse américaine à la mort. هاد السياح كيعتقدوا ان الحكومه كتصيفط الشباب الامريكيين à la mort، الموت، فهاد الحرب ديال فيتنام. Une jeunesse si droguée، واحد الشباب اللي هما دروغي كيتعاطوا المخدرات. Certains deviennent fous، اللي البعض منهم كيوليو حمقين. Ceux-là sont dangereux، هادو كيكونوا خطيرين. Ils s'arment، كيتسلحوا. Entrent dans un restaurant، كيدخلوا لواحد المطعم. Et ouvrent le feu sur les consommateurs، وكيبقاو يتيروا في الناس. هنايا في هاد الباساج هنا هاد لو غيد كيتكلم لبوشعيب على هاد السياح الامريكيين اللي هربوا من المجتمع الامريكي حيت كينتقدوا السياسه ديال الحكومه اللي كتصيفط الشباب للحرب. هاد الشباب اللي كيولي حمق بسبب هاد الحرب اللي ما باغيهاش، وبسبب تعاطي المخدرات، واللي كيؤدي للجرائم. ان كنشوفوا وباقي لحد الان ان الامريكيين كيدخل بالسلاح للمطعم ولا قهوه ولا شي مكان عمومي وكيفتح النار على الناس.
هنا غنشوفوا ردة الفعل ديال بوشعيب. غيقول لي ils ont raison، قال لي هاد الشباب على صواب. Assure le vieux. J'entends parler de cette guerre. Mohamed Bouchaib قال لي حتى انا سمعت على هاد لا غير، على هاد الحرب. Épouvantable. C'est au Vietnam que ça se passe, je crois. قال لي كتجرى في الفيتنام جو كخوا، اعتقد. هنا لو غيد يقول لي وي او فيتنام او كومبوج او لاوس، هاد واحد دول في امريكا في اسيا. Ma femme n'est pas ici. هنا بوشعيب اللي كيتكلم، قال ليه مراتي ما كايناش في الدار. مي جو في كون ميم بريباري لو تي، سي كي نيا بوتيتر با زونكور دو بريز. نو نافون غير لو طون، قال ليه داك لو غيد قال لي حنا ما عندناش الوقت باش نشربوا اتاي. اي نو روفياندرون اون اوتر فوا سي تو لو ديزير. مالتونون نو سوم بريسي، قال لي حنا دابا مزروبين. لو طون كون تروف دي بيت اون اوتر فوا. Un, dit le guide, d'accord, d'accord, va mon fils, va.